السلام علیکم، اساں اڄ آئے ودے سے پارک گھمݨ کیتے۔ ہل پارک، ہل پالک سݙیندے نا، ہل پارک۔ ہل پارک۔ ہل پالک اچ۔ اے ساݙا محمد وی رلے ودے، تنگ ٻہوں کیتی ودے، او بطخاں ݙٹھیاں سی نا۔ السلام علیکم جناب، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل منا فیملی 786، اور اساں ایں ٹائم جیڑھا تاں کراچی دی ہک خوبصورت مین پارک ہے جیندا ناں ہے ہل پارک۔ اساں اتھے کر گھمݨ پھرݨ آئے ودے ہیں، اور اے پچھوں جیڑھا تساں ݙیہدے پئے وے تلاء ہے، اور بیگم صاحب کوں جیڑھا تاں تقریباً چوتھی پنجویں ݙینہوار ہی پریشان ہئی، اور انہیں آکھے کہ جیڑھا تاں کہیں پاسے گھمݨ پھرݨ ڄلوں، اور ناں ہیندا کیتے سی چھوٹے چنو منو دا، تاکہ بھئی رلے چلو کٹھے ویسوں گھمݨ پھرݨ۔ اے وی جیڑھا تاں بطخاں کوں ݙیکھ تے ٻہوں خوش ہے، اور اللہ تعالیٰ جیڑھا تاں تہاکوں سلامت رکھے، اپݨیاں فیملیاں دے وچ مسکراندے رہو، زندگی گزردی رہے پیار محبت دے نال۔ باقی ڄلدے ہیں اڳاں، ہک مشہور اور معروف جگہ ہے جیندا ناں پہاڑی ہے، او اتھے چڑھ تے اگر ݙیکھو تاں پورا کراچی نظردے۔ ہݨ آپاں ویندے پئے اتھے ہی کر۔ کیویں؟ اتھے چلوں نا جتھے کہ پورا کراچی نظردے پہاڑی دے اتے۔ ہاں، او اتھاں ہے، اتھاں ہے نا پہاڑی۔ ہاں۔ اوندے اتے چڑھ، کیا پیدل ویسوں؟ کوئی نہ۔ ہاں۔ اتھے کھوتیاں نیڑیاں وی ہن، اوہ چا ونڄن اتے۔ ول تاں صحیح ہے۔ ٹھیک ہے سئیں، چلوں؟ صحیح ہے۔ موسم وی ماشاءاللہ خوبصورت ہے، رونق ہے پلاٹ دے وچ، اور اساں جیڑھا تاں ہیں وجہ توں ذری موسم کوں خوبصورت ݙٹھے سے تاں ٹر پئے اساں وی۔ او پئے، او پئے چل۔ اے سئیں سیڑھیاں ہن، اتھے پہاڑی تے چڑھدے پئے ہن۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت باغیچہ ہے، اور ایں باغیچے دے وچ جیڑھا تاں پھل ٻوٹیاں، اور اے جیڑھا تاں اونویں تاں ݙٹھا ونڄے کراچی معلوم تھیندے، لیکن ایں پاسے ݙٹھا ونڄے تاں پورا جنگل ہی جنگل ہے۔ اڄاں تاں سئیں کافی سفر پئے تھیا، تساں ہݨ تھک ہی ڳئے وے۔ چنو منو۔ نہیں، بے ایمان تھی ویندے۔ ہاں، ٹھیک کریندے نا۔ ہاں سئیں، تھک تے نہیں ڳئے ہیں؟ لڳدا تھک ڳئے وی۔ تھک ڳئے وے، ہے نا؟ تھک کنے سے چھوہر کوں چا چا تے تھک ڳئے۔ اے جگہ ݙیکھ تے میکوں اپݨا بچپن یاد آ ڳئے۔ ہاں، کدی اسی وی کھیݙدے سی فٹ بال، لیکن ہݨ تاں جیڑھا کم غربت کرائی ودی ہے، اے کھیݙاں وݙیاں وݙیاں کھیݙیندی ودی ہے غربت۔ یہ جناب جھولے ہیں، تھوڑا منے کو جھولے کھلا لیں۔ ہاں سئیں، جھوٹے کھاسیں؟ جھولے تے جھوٹے کھاسو؟ چلو۔ اے سئیں اساں پہاڑی تے چڑھ آئے ہیں، اور اے پہاڑی دے اتے تھوڑا جیہاں نزدیک ونڄ تے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے کیا کریندے پئے وے؟ ہیں؟ او واہ بھائی واہ بھائی۔ واہ واہ واہ، کیا منظر ہے جناب۔ ایویں پتہ لڳدا جیویں مری دے وچ آئے کھڑے ہوں۔ خوبصورت منظر ہے، اور اے اتنی پہاڑی اچی ہے کہ ایں پہاڑی دے اتوں جیڑھے ویلے بندہ چڑھ تے تلے لہندے نا، ایویں یکدم پتہ لڳدے کہیں کھائی اچ ویندا پئے۔ اور ٻہوں خوبصورت نظارہ ہے۔ چلو اڳوں ٻئی سائیڈ کوں ݙیہدے ہیں۔ اے جناب ݙوجھی سائیڈ ہے۔ او جیڑھی سائیڈ پہلے ݙکھائی ہے، او ہے ݙلھا آلی سائیڈ، اے ابھار آلی سائیڈ ہے۔ ہݨ ہیں ٹائم مغرب تھی ڳئی ہے، ہیں پاسوں ذرا تاں روشنی گھٹ ہے سورج دی، اور ایں پاسوں ݙیکھو تاں روشنی زیادہ ہے۔ اے ہے مغرب آلی سائیڈ۔ کیویں سئیں، ٹھیک ہے؟ گھٹ ہے، گھٹ۔ پتہ ایویں لڳدے ہݨ پروں سمندر نال لڳدا پئے اتھوں گروں۔ ماشاءاللہ، بہت خوبصورت جگہ ہے سر۔ ہاں، جھولے تے ڄلوں، جھوٹے کھاسوں؟ کوئی نہ، میں تاں جھوٹے کینی کھاندی۔ کیوں؟ ݙر لڳدے، بس ہک دفعہ کھادے ہم سائے۔ ہیکوں تاں گھن ڄلوں۔ چلو، اے جھوٹے کھاسیں جھولے تے؟ ہیں؟ نہیں کھاندا، اے ݙر ہے۔ چھوٹی کار۔ جتی لاہو۔ جتی نہ لاہا۔ جھولے تے ڄلوں، جھوٹے کھاؤں؟ بس میں ݙر ویساں۔ اچھا جناب، پارک اساں گھدی سے پھر، ٻیٹھے ٻیٹھے ایویں یاد آ ڳئے، اے آکھدی پئی ہے کہ میݙی لکار کائنی۔ ہݨ ہیں ٹائم اساں ویندے پئے صدر، اتھوں ہک گھندے پئے بیگم واسطے بہترین سوہݨی لکار۔ اور تساں ساݙے نال جڑا رہوݨے، اندھارا تھی ویسی صدر ویندے ویندے، لیکن جیڑھا تاں لکار اڄ لازمی گھدی ہے۔ اگر اڄ لکار نہیں گھنݨی تاں شام کوں ساکوں ٹکر وی گھروں کائنی ملݨا۔ ٹھیک ہے سئیں، چلوں ہݨ لکار گھنݨ۔ اے پارک دے وچوں ہݨ نکلے وینے، اے ہیوے سئیں بہت خوبصورت باغیچہ۔ اور اتھوں گروں جیڑھا تاں باغیچے چ آئے ٻیٹھے ہاسے، پتہ نہیں کہیں عورت دی لکار پاتی ہوئی ݙٹھی سی تے اینکوں یاد آ ڳئی ہے، ایویں؟ ہاں۔ چلو ڄلو، اسیں لکار گھنݨ ویندے پئے ہݨ۔ اے سئیں لکار وی اساں گھن گھدی سے، ہݨ اساں جیڑھا تاں ویندے پئے ہیں کہ کھانا کھانے، بکھ لڳی ودی ہے۔ چلو سئیں، تساں جیڑھا تاں نال نال ساݙے چینل کوں سبسکرائب کرنے، محبتاں کرنیاں اور ضرور اڳاں تہاکوں لکار اساں پا تے وی ݙکھیسوں، ماشاءاللہ۔ ایہا ہے سئیں لکار، ایہا ہے۔ پا ہی گھدی وی۔ جی ہاں۔ صحیح ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا۔